الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اڄ کے سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے ملتان کو حیران اور پریشان کر ݙتا ہے۔ اتنے ایک جم غفیر کہ سرائیکی وسیب دے لوگوں کو اڄ جگا ݙتا ہے۔ اور اتنی ݙیکھو گرمی کتنی کہ، اور اساں رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین ساݙے نال ہن، اساں انہاں کول پچھسوں کہ اتنی گرمی دے وچ اتنی عوام تساں کیویں کٹھی کر گھدی ہے؟ جی ماشاءاللہ، تساں اڄ جھوک ٹی وی دا مشکور ہے، ماشاءاللہ تساں ݙیہدے پئے وے کہ کس حد تک لوکاں دا جوش، جذبہ، جنون ہے اور اے لوک اڄ ہک نقطے تے کٹھے تھئن کہ اساں سرائیکی وسیب دی غیور عوام اپݨا خود مختار صوبہ وی چاہندے ہیں اور اوندا مرکز ملتان چاہندے ہیں، نہ کہ ساݙے تے جیڑھے موجودہ سیاسی حکمران ہن، اے شب خون مریندے ہوئے ساݙے تے اے کوئی ٻئی ساݙے نال تفریق کرن، کوئی وانجھ کرن، اساں کوں قبول کوئی نہ کریسوں۔ ساݙا ہکو ہی نعرہ ہے کہ صوبے کا مرکز صرف ملتان۔ نعرہ آزادی، آزادی، دھرتی دے غیور فرزندان دے اس پیغام دے نال، ظلم کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی، کربلا والوں کے مجھ کو اونچے سر اچھے لگے۔ ملتان دی دھرتی دے غیور فرزندو، سرائیکی وسیب دی دھرتی دے غیور فرزندو، تہاکوں اساں سلام پیش کرنے۔ تساں اس غربتی، اس گرمی، اس سخت موسم وچ اپݨی سڑکاں تے آ کے ہر چیز دی پرواہ کیتے بغیر اڄ دھرتی ماں دا حق ادا کیتا ہے۔ اور میں اڄ دی انتظامیہ کوں میسج ݙیندا پیاں کہ خدارا اے ہوچے ہتھکنڈے ختم کر ݙیو۔ اے اڄ تساں بہت چھوٹی حرکت کیتی ہے۔ اے پرامن ریلی جیندی باقاعدہ اپروول کیتی ڳئی ہے، ایندے ݙو تہائی حصہ کوں 6 نمبر چوک تے سارے پچھوں وار کیتا ڳیا ہے۔ افسوس ہے، اگر کہیں دی جرات آئی تے سامݨے آ کے ریلی روک ڳیا، کمر چھڑا دیا ڳیا۔ تساں مت کرو، ایں دھرتی دا کھاندے پئے ہو۔ بے شک تساں ٻاہروں آ کے احتجاج کریندے پئے ہو، لیکن ریونیو، تنخواہاں ایں خطے دے لوکاں دے فنڈ چ ݙیندے وے۔ مت بھولو کہ تساں جو حرکت کیتی ہے، انتہائی چھوٹی حرکت ہے۔ تساں ساݙی کمر اچ پھیک توں چھرا مارے، جرات آئی تے سامݨے آ کے روکو۔ تاں دھرتی دا ہک ہک فرزند ݙسیا کہ ریلیاں رکدیاں نہیں ہوندیاں، کارواں رکدا نہیں ہوندا، کارواں منزل تک چلدے۔ بریگیڈیئر صاحب، ملک نیاز بھٹہ۔ میں دھرتی دے غیور فرزنداں کوں خراج تحسین پیش کریندے ہوئے آکھساں کہ اڄ دا کارواں رانا فراز نون، بریگیڈیئر قیصر ملک اور جیڑھے ساݙے نال ہم نوا ساتھی ہن، ایپکا یونین، جماعت اسلامی، اے تمام دا پہلا ٹریلر آئی، اے پہلی جھلک آئی، اصل پارٹی تو اب شروع ہوگی۔ انشاءاللہ ایواناں کوں ہلیسوں۔ اڳلے مرحلے اچ قائدین دے جیڑھے وی صوبہ محاذ دے ذمہ دار ہن، جنہاں اس ملتان دی مرکزیت تے شب خون مارے، اس عوام دے مینڈیٹ کوں روندے، اڳلے مرحلے دا اعلان انہاں دے گھراں توں گھراں توں شروع تھیسی۔ انشاءاللہ کیا آہدے ہو؟ تساں کیا آہدے ہو؟ اڄ ڈیٹ اناؤنس کر ݙتی ونڄے؟ اچھا۔ اے ملک صاحب فیصلہ کریسن کہ ڈیٹ اڄ اناؤنس کرݨی ہے یا محرم توں بعد۔ انشاءاللہ ڳالھ ٹر پئی ہے۔ قریشی صاحب، ڳالھ ٹر پئی ہے۔ ایکوں بند کریندا ݙیکھے۔ اے نہ سمجھے میری منزل کوں زمانے لڳسن۔ اور اساں مسافر ہیں سوجھلاں دے۔ اساں مسافر ہیں سوجھلاں دے۔ اساں اے سورج ولا ابھرسوں۔ اساں اے سورج ولا ابھرسوں۔ اساں ازل توں حسینی ہیں یارو۔ اساں یزیداں کوں نک ٹکرسوں۔ نعرہ سرائیکی۔ موجودہ وفاقی حکومت نے جو وعدہ کیا تھا اور اس کا ملتان نے حق ادا کر دیا، ملتان نے ان کو کلین سویپ کیا، 6 MNA، 12 MPA، تو اس کے اوپر، اپنے وعدے کے اوپر عمل کریں، صوبہ اناؤنس کریں اور ملتان کو اس کا دارالخلافہ مقرر کریں۔ جنوبی اضلاع پر مکمل اور بااختیار صوبہ بنایا جائے۔ نئے صوبے کا مرکز صرف ملتان ہونا چاہیے، جو کہ جنوبی اضلاع کا جغرافیائی مرکز بھی ہے۔ ہم اس طرح کا مرکز نہیں مانیں گے جو ہمارے وسیب کو بانٹ رہے، جو ہمارے وسیب کے خطے بچے ہیں، جس طرح جھنگ، لیہ، بھکر والی سائیڈ ہے، وہ کبھی بھی اس پہ راضی نہیں ہوں گے کہ وہ بہاولپور جائیں۔ یہ سازش نہیں ہونے دیں گے ہم۔ کان کھول کے سن رہے ہیں ہمارے منتخب منسٹرز، MNAs۔ وسیب پورا ان پوائنٹس کے اوپر متحد ہے۔ اگر ابھی بھی یقین نہیں آتا تو آپ کو محرم کے بعد دکھا کے دیں گے آپ کو۔ اگر ضرورت پڑی تو آپ کو گھروں کے باہر بھی دھرنے دیں گے، اگر ضرورت پڑی۔ میں اس مقام پہ شکریہ ادا کروں گا تمام ان اسٹیک ہولڈرز کا۔ صوبے کا مرکز، صوبے کا مرکز، صوبے کا مرکز، ساݙا حق، ساݙا حق، ساݙا حق۔ شاہ محمود قریشی، ساݙا حق۔ شاہ محمود قریشی، ساݙا حق۔ شاہ محمود قریشی، ساݙا حق۔ حامد ڈوگر صاحب اور باقی تمام ارکان، ساݙا حق، ساݙا حق۔ میں تمام دوستوں کا شکریہ ادا کروں گا، جماعت اسلامی کے خاص طور پہ ہمارے، ان سے میں درخواست کروں گا، باقی جو جتنے بھی آئے ہوئے ہیں ایپکا کے، انہوں کو مختلف موقعوں پہ بات ہوئی ہے۔ میں اس ٹائم پہ صرف درخواست کروں گا، جماعت اسلامی کے ماشاءاللہ رہنما ہیں ہمارے ساتھ، تو اگر آپ چند کلمات۔ جی ناظرین، ساݙے نال ایں ٹائم ملتان دی آواز بریگیڈیئر قیصر علی مہے صاحب، جنہاں نے اڄ ملتان دے پتراں کوں روڈاں تے کڈھ ݙتا ہے، مجبور کر ݙتا ہے حق دی خاطر۔ اتنی گرمی دے وچ بریگیڈیئر صاحب، ݙیکھو کہ تہاݙے پچھوں جم غفیر ہے ملتان دے پتراں دا۔ ایں موقع تے تساں کیا آکھسو تخت لاہور کوں؟ جی، السلام علیکم، مہربانی تہاݙی سائیں۔ ہکو ون پوائنٹ ایجنڈا ہے، ون پوائنٹ ایجنڈا ہے، ملتان مرکز ہونا چاہیے نئے صوبے کا۔ یہ میں بار بار ریکویسٹ کروں گا، چھ MNA، 12 MPAs ہیں ملتان کے، ہمارا حق ہمیں لے دیں، ورنہ ہم ان سے حق چھین لیں گے۔ ہم آئندہ ان کو ووٹ بھی نہیں دلوائیں گے۔ الحمدللہ ابھی ملتان کی عوام جاگ چکی ہے۔ بریگیڈیئر صاحب، تساں کیا سمجھدے ہو کہ ماشاءاللہ تہاݙی جدوجہد اور ایں ٹائم ملتان دی آواز، ملتان دا ہک ایسا پتر جیڑھا کہ سرائیکی وسیب دے لوگاں دے دل وچ چھا ڳیا ہے، تساں کیا سمجھدے ہو کہ تہاݙے اے وعدہ پورا کریسی حکومت؟ وعدہ پورا کریسوں، وعدہ پورا کریسوں، ہم وعدہ پورا کروائیں گے۔ ملتان کی آواز ایسا سلوگن ہے، ایسا برانڈ بن چکا ہے، یہ حرام ابھی خاموش رہنے والا نہیں ہے۔ اس میں تمام برادریاں، تمام ادارے، مذہبی اسکالرز سب شامل ہیں۔ ملتان ہاؤس سے آج میری رہائش گاہ سے ریلی نکلی ہے اور آپ دیکھ رہے ہیں، ہم نے 3 بجے اختتام کرنا تھا، لیکن ابھی ہم 9 نمبر چنگی پہ کھڑے ہیں۔ اس لیے میں درخواست کروں گا اپنے MPA، MNA سے اور گورنمنٹ سے، اس فیصلے پہ نظرثانی کریں فوراً اور ملتان کو اس کا حق دکھائیں۔ سرائیکی خطہ وسیب کی نمائندگی ہے، اس کو، ملتان کو حق دیا جائے اور صوبہ الگ دیا جائے۔ جی۔ جتنے وی لوک ہن، اے بھائی جان، انہاں دا حق بݨدا ہے۔ اساں ساری زندگی لوکاں دیاں، اپݨی اولاد دیاں دی خاطر تخت لاہور دی بھڄدے ہیں۔ اساں آہنے ہیں کہ ہر چیز، ہر غریب کوں ملتان ملے، ملتان اچ انہاں کوں ہر چیز، ساݙا اے حق ہے، ساݙی غریب عوام دا حق ہے۔ اساں اس غریب عوام دے نال ہیں، ہک ہک قطرہ خون دا اس سرائیکستان واسطے حاضر۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے اڄ ملتان دے پتراں کوں جگا ݙتا ہے، وسیب دے لوگاں کوں جگا ݙتا ہے۔ اڄ ملتان دے تمام روڈ بند ہن، ایں ٹائم تمام روڈاں تے ٹریفک بلاک ہے، کیونکہ ملتان دے پتر سامݨے آ ڳئے ہن اور انشاءاللہ تعالیٰ صوبہ سرائیکستان بݨسی اور سیکرٹریٹ ملتان بݨسی۔ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے جناب عہدیداران موجود ہن اور ماشاءاللہ اڄ بڑے جوش و جذبے دے وچ ہن۔ اڄ انہاں دے نعرے ایݙے وݙے وݙے ہن، کیونکہ اڄ ملتان دے پتر جاڳ ڳئے ہن، اڄ ملتان وسیب دے پتر جاڳ ڳئے ہن۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کولوں پچھسوں کہ کیا ملتان سیکرٹریٹ بݨ سڳدا ہے، ملتان کیا صوبے دے حق وچ ہے یا کائنا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جیویں کہ پہلے دی طرح جھوک ٹی وی ہمیشہ سرائیکی وسیب واسطے بڑی خدمات پیش کریندا پئے۔ اساں جھوک ٹی وی کوں سلام پیش کریندے سے کہ اڄ اس جدوجہد اچ انہاں نے ساݙا ساتھ ݙتے۔ سرائیکی خطے دا ہب بݨدا ہی ملتان ہے۔ اوندے وچ وسائل دی جیڑھی جنگ ہے، ہݨ ݙیکھو تساں بہاولپور وچ، ملتان ہے، بڑا ڈفرنس ہے۔ کارڈیالوجی ملتان وچ ہے، سرائیکی خطے دے وچ میٹرو سٹیشن ملتان اچ ہے، غلہ منڈی جنوبی پنجاب دی سب توں وݙی ملتان اچ ہے، نشتر ہاسپٹل تہاکوں بلوچستان، تہاکوں بھکر، لیہ، ڈی جی خان، راجن پور دے لوکاں کوں سرائیکی خطے دا جیڑھا ہب بݨدے، ملتان بݨدے۔ ملتان دی تاریخ ݙیکھ لو تساں، محمد بن قاسم، محمد بن قاسم اتھاں آیا، انہیں فتح کیتا۔ ملتان دی تاریخ بہت پراݨی ہے۔ اساں بہاولپور دے لوکاں نال وی پیار کریندے سے، او وی سارے سرائیکی لوک ہن، لیکن اساں چاہندے سے کہ اساں اڄ صرف نکلے سے، اے سارے پپو خان بلوچ صاحب ہن، اے کہیں پارٹی اچ کوئی نہیں، لیکن اڄ اے غیرت مند بلوچ صرف اور صرف ملتان دی جنگ واسطے نکلے۔ ظفر سپاہی اڄ ملتان دی جنگ اچ نکلے، عامر پٹواری ملتان دی جنگ اچ نکلے، صرف ملتان دے وسائل تے۔ کیوں؟ اساں اپݨیاں زندگیاں گزار گھدن، اساں اپݨے ٻالاں دے آوݨ والے مستقبل دی جنگ لڑدے پئے سے، اساں آوݨ والے لوکاں دی جنگ لڑدے پئے سے، اساں اپݨے آوݨ والے خطے دی جنگ لڑدے پئے سے۔ اساں جھوک ٹی وی دا شکریہ ادا کریندے سے اسے شعر دے نال، جے تئیں رات اندھاری راہسے، جنگ ساݙی جاری راہسے۔ جی بہت شکریہ۔ آ ڳئے، اڄ ملتان دے لوک روڈاں تے آ ڳئے۔ اڄ ملتان دے پتراں نے ثابت کر ݙتا ہے کہ ملتان ساݙا سیکریٹریٹ ہووے، ملتان ساݙا صوبہ ہووے۔ اساں انہاں لوکاں کول پچھوں۔ ہاں جی بھائی جان، اے ݙسیسو کہ ملتان سیکریٹریٹ بݨ سڳدا ہے، ملتان صوبہ بݨ سڳدا ہے؟ کیونکہ اڄ ملتان دے پتر روڈاں تے آ ڳئے، سرائیکی وسیب دے پتر اڄ روڈاں تے آ ڳئے، کیا آکھسو؟ انشاءاللہ ملتان صوبہ بݨ سڳدے، انشاءاللہ صوبہ بݨسی، سیکریٹریٹ ہی اتھائیں بݨسی، اسے واسطے اے ریلی کڈھی ڳئی ہے، انشاءاللہ کامیاب ہوسی۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ انہاں کول پچھوں کہ تہاکوں کیا لڳدا ہے کہ اڄ ملتان دے پتر جاڳ ڳئے، اڄ ملتان دی عوام، سرائیکی وسیب دی عوام روڈاں تے آ ڳئی ہے، جمے غفیر ہے، اتنی گرمی دے وچ تساں کیا سمجھدے وے کہ ملتان سیکریٹریٹ بݨ سڳسی؟ بالکل ضرور بݨسی جناب، ملتان سیکریٹریٹ جناب، جیڑھے 23 ضلعیں دے الزام وعدہ ہے انہاں دا پورا کرݨا چاہیدا حکومت نوں، 23 ضلعیں دا بݨاوݨا چاہیدا جناب، صوبہ ملتان ہوݨا چاہیدا ہے۔ بہاولپور ساݙے بھرا ہن لیکن او جنگل ہے، او نہیں بݨنا چاہیدا، ملتان نوں بݨنا چاہیدا ہے۔ ساݙے جھنگ نوں رلاوݨا چاہیدا جناب، سارے واسی جیڑھے نا جی، انہاں نوں رلݨا چاہیدا جناب، بالکل بݨے، ساݙے محبوب قائد دی آواز ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ اتھاں ٻئے وی کافی سارے ہم ساݙے نال موجود ہن جناب، مرکزی صدر عنایت اللہ مشرقی صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی۔ اڄ اساں انہاں کول پچھدے ہیں بھئی اتنی گرمی دے وچ جیویں کہ ݙیکھو کہ روڈاں دے اُتے بندے ہی بندے ہن، اڄ سرائیکی وسیب دے پتراں کوں تساں جگا ݙتا ہے، اڄ ملتان کوں اور سرائیکی وسیب کوں تساں جگا ݙتا ہے، تہاکوں کیا لڳدا ہے کہ ملتان سیکریٹریٹ بݨ سڳسی؟ انشاءاللہ، انشاءاللہ سئیں، اڄ پورا ملتان ٻاہر نکل آئے اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے جیڑھے نال نال دے یونٹ ہن، او وی اڄ اتھاں کر موجود ہن اور ساݙی اوہا ہکا آواز ہے کہ 23 اضلاع تے مشتمل صوبہ سرائیکستان اور ہوندا مرکز صرف ملتان۔ بہاولپور ساݙا دل ہے، بہاولپور ساݙا بازو ہے، لیکن اے ہک سازش دے تحت ساکوں لڑایا ویندا پئے اور ہک سازش دے تحت کہ جھنگ، میانوالی، بھکر، خوشاب کوں دور کرݨ واسطے، تاکہ او آئندہ جیڑھا مجوزہ صوبہ سرائیکستان بݨسی، او تاکہ شامل نہ تھی سڳے۔ انہیں لوکیں کوں نفرت پیدا کرݨ واسطے تے ہک سازش دے ذریعے بہاولپور کوں بݨایا ویندا پئے، جبکہ سارے فیسلٹیز اتھائیں ہن۔ ملتان ہک ٻہوں وݙا شہر ہے، اس واسطے اڄ سارے لوکیں دا مطالبہ کہ صوبہ صرف سرائیکستان، دارالحکومت ملتان۔ مشرقی صاحب، اے ݙسیسو کہ جیویں کہ بہاولپور سیکریٹریٹ دا فیصلہ تھی چکا ہے حکومت دی طرفوں، اور کیا اے فیصلہ واپس گھدا ونڄ سڳدا ہے؟ بالکل، بالکل، حالی کوئی چیز کائنی بݨی، حالی کوئی رہائشی کالونی نہیں بݨیا، کوئی دفاتر نہیں بݨیا، سارا کجھ تھی سڳدے، کیونکہ دفاتر اتھاں کر آلریڈی موجود ہن، اگر اے کرݨ چاہون تاں دفاتر موجود ہن اور نیکسٹ وی دفاتر بݨ سڳدن اور سرکاری زمین اتھاں کر ٻہوں وݙی ہے، جیڑھی کہ اتھاں کر انہیں دے رہائشی کالونیاں ہی بݨ سڳدن اور پورے وسیب کوں سینٹر ہووݨ دی وجہ توں پورے وسیب کوں سوٹ کریندے کہ دارالحکومت صرف ملتان ہووے۔ تساں کیا سمجھدے ہو کہ تساں اپݨے مشن تے کامیاب تھی ویسو؟ انشاءاللہ سئیں، انشاءاللہ ساکوں امید ہے کہ پورھیا کݙہیں ضائع نہیں تھیندا۔ اللہ سئیں ساکوں ساݙی محنت دا پھل ݙیسی اور اساں اپݨے مقصد وچ کامیاب تھیسوں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ الرحمن الرحیم۔ ناظرین، جیویں کہ تہاکوں میں ݙسیا کہ اڄ سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے پورے سرائیکی وسیب دے لوگاں کوں جگا ݙتا ہے۔ اڄ یوتھ وی جاڳ ڳئی ہے، سرائیکی وسیب دا ہر فرد جاڳ ڳیا ہے۔ ملتان دے پتر اڄ جاڳ ڳئے ہن اور روڈاں تے آ ڳئے ہن۔ اچھا، مرداں دے نال نال ساݙے نال شی میل وی موجود ہن جناب۔ اتھاں میڈم شاہانہ صاحبہ ساݙے نال موجود ہن۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ کیا تہاکوں سرائیکی صوبہ، اگر اڄ ݙیکھو کہ سیکریٹریٹ ملتان بݨسی یا نہ بݨسی، سرائیکی صوبہ بݨدا ہویا نظر آندا پئے یا کائنا؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، اساں پر امید ہیں تے میں انہاں اپݨے سرائیکی سرائیکی دھرتی دے سپوت جنہاں نے ݙینہہ رات محنت کیتی ہے، تے خاص طور تے فراز نون صاحب، انہاں دیاں بڑیاں کاوشاں تے انہاں دے نال نال ساݙے سرائیکی اڳواݨ، او وی انہاں دے ٻانہہ ٻیلی بݨن۔ تے انشاءاللہ صوبہ تاں گھنسوں گھنسوں، ساݙا جیڑھا مین مطالبہ ہے کہ ایندا صوبے دا سیکرٹریٹ جیڑھا دارالخلافہ ہے، او صرف اور صرف ملتان بݨایا ونڄے، کیونکہ اے ہک سوچی سمجھی سازش ہے جیندے خلاف ساکوں لڑایا ویندا پئے تاکہ صوبہ نہ بݨ سکے۔ جتنے وی ساݙے نال سرائیکی صوبے ضلع ہن، او متفق ہن کہ ملتان پراݨا شہر ہے، سینٹر ہے تھیندے، انٹرنیشنل سٹینڈرڈ دا اتھاں ایئرپورٹ ہے، انٹرنیشنل سٹینڈرڈ دا اتھاں ہوٹل ہن، انٹرنیشنل سٹینڈرڈ دے اتھاں کھیلاں دے میدان ہن، تے لہذا ہیکوں وی دارالخلافہ بݨایا ونڄے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ ہاں جی ناظرین، جتھاں مرد حضرات موجود ہن، اتھاں خواتین وی موجود ہن۔ ایں ٹائم ساݙے نال میڈم رافیہ، جیڑھی کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی خواتین ونگ دی صدر ہن، ساݙے نال موجود ہن۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ اڄ اتنی گرمی دے وچ اتنا جم غفیر ہے، کیا تہاکوں کیا لڳدا ہے کہ صوبہ سرائیکستان بݨسی؟ جی ضرور بݨسی، کیونکہ جیڑھے زندہ قوماں ہوندن او اپݨا حق گھن کے رہندن، اور اساں اتھاں مردہ قوماں کائنی، زندہ قوماں دی ثبوت ݙیوݨ واسطے ساری ملتان دی عوام کٹھی ہے۔ ساݙا صرف ملتان نہیں، ساݙے پورے وسیب دے خطے دی محرومی اور 23 اضلاع دے اتے ساݙا حق ہے، اساں گھن کے رہسوں، اساں ہک اضلاع کائنا چھوڑیسوں، اساں پورے دے پورے رائٹس گھنسوں، بااختیار صوبہ گھنسوں، بااختیار سیکرٹریٹ گھنسوں۔ حکومت سازش کرݨا بند کر ݙیوے، کیونکہ ہݨ اتھاں دی غیور عوام جاڳ چکی ہے اور ساݙے نال کثیر تعداد وچ خواتین ہن جیڑھے کہ پچھوں کھڑوتن۔ ٻہوں گرمی دی وجہ کوں میں انہاں کوں اڳوں نہیں آوݨ ݙتا۔ انشاءاللہ انہاں دی کوریج وی تھیندی پئی ہے، تساں ݙیکھسو، جے تئیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، سیاسی اور سماجی لوگاں دے نال نال جناب ساݙے نال عالم دین وی اتھاں موجود ہن۔ اساں انہاں کول پچھوں کہ کیا سرائیکی وسیب دا جیڑھا اڄ جم غفیر ہے، ایندے نال کیا تہاکوں کیا لڳدا ہے کہ سیکرٹریٹ ملتان بݨ سکسی، صوبہ سرائیکستان بݨ سکسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یقیناً ساݙا حق ہے اور اے صرف حکومت دی نااہلی ہے، ورنہ ساݙا صوبہ تاں بݨ چکا ہووے ہا۔ اساں سرائیکی لوگ ہر بندے نال مخلص ہیں اور اساں کوشش کریندے ہر بندے دا ساتھ ݙیوں۔ ساݙی وی ایہا کوشش ہے، اے ساݙا حق ہے، ساکوں ملتان سیکرٹریٹ ݙتا ونڄے۔ سرائیکی زندہ باد۔ جی بہت شکریہ، مہربانی۔ گرمی دے وچ سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے وسیب دے لوگاں کوں جگا ݙتا ہے اور جیڑھے ملتان دے پتر ہن اڄ جاڳ ڳئن، تساں ایندے تے کیا آکھسو؟ میں ہمیشہ توں ایہو آہدا ہوناں کہ آوݨ والا جیڑھا طوفان ہے او رک نہیں سڳدا، آوݨ والا جیڑھا طوفان ہے او رک نہیں سڳدا۔ اے سر ہے سرائیکی دا، کپی تاں سڳدے مگر جھک نہیں سڳدا۔ جی بہت شکریہ، مہربانی۔ میڈم شاہانہ صاحب ساݙے نال موجود ہن۔ انہاں کولوں پچھدے ہیں کہ انہاں دے کیا بیانات ہن۔ السلام علیکم جی، اساں ایہو چاہندے ہیں کہ جیویں صوبے واسطے اساں ٻہوں تگ و دو کریندے پئے ہیں تے سیکرٹریٹ جیڑھا ہے او ساکوں ملتان سمجھ آندے۔ اے سوچی سمجھی سازش دے تحت جیڑھا ہے سیکرٹریٹ جیڑھا ہے اوکوں ڈیوائیڈ کیتا پیا ویندے، بہاول پور دا آکھیا پیا ویندے، حالانکہ سارے ضلعے جیڑھے متفق ہن کہ ملتان، پیری پور ملتان، جیڑھا ملتان کافی قدیم شہر ہے، سیکرٹریٹ ساکوں صرف ملتان چاہیدا ہے، ملتان توں علاوہ نامنظور، نامنظور کوئی وی سیکرٹریٹ۔ جی وی موجود ہن اور انہاں دے نال نال صحافی وی موجود ہن۔ ساݙے نال ممتاز نیازی صاحب موجود ہن، انہاں کول پچھوں کہ کیا آہدن۔ جی، صوبے کے حوالے سے اس خطے کے تمام طبقات اکٹھے ہیں۔ آج یہ تحریک کا آغاز بڑے جوش و خروش سے ہو چکا ہے۔ صوبہ ملتان اور اس کا مرکز دارالخلافہ ملتان انشاءاللہ ہم لے کر رہیں گے۔ اس حوالے سے وکلا، تاجر، کسان، مزدور، تمام تنظیمیں، صحافی برادری اور تمام لوگ متحد ہیں۔ انشاءاللہ ہم منزل مقصود پر پہنچ کر دم لیں گے۔ ہاں باہر بھائی، ذرا ہک منٹ، ذرا سیدھا کریں، سیدھا کریں، جلدی کر، جلدی۔ آزادی، آزادی، دھرتی دے غیور فرزندان جو اس پیغام دے نال، ظلم کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی۔ کربلا والوں کے مجھ کو اونچے سر اچھے لگے۔ ملتان دی دھرتی دے غیور فرزندو، سرائیکی وسیب دی دھرتی دے غیور فرزندو، تہاکوں اساں سلام پیش کریندے۔ تساں اس غربتی، اس گرمی، اس سخت موسم وچ اپݨی سڑکاں تے آ کے ہر چیز دی پرواہ کیتے بغیر اڄ دھرتی ماں دا حق ادا کیتا ہے۔ اور میں اڄ دی انتظامیہ کوں میسج ݙیندا پیاں کہ خدارا اے ہوچے کنڈے ختم کر ݙیو۔ اے اڄ تساں بہت چھوٹی حرکت کیتی ہے۔ اے پرامن ریلی جیندی باقاعدہ اپروول کیتی ڳئی ہے، اوندے ݙو تہائی حصہ کوں سچائی دے سامݨے آ کے روکو۔ تہاکوں دھرتی دا ہک ہک فرزند ݙسیا کہ ریلیاں رکدیاں نہیں ہوندیاں، کارواں رکدے نہیں ہوندے، کارواں منزل تک چلدے۔ بریگیڈیئر صاحب، ملک نیاز بھٹہ۔ میں دھرتی دے غیور فرزنداں کوں خراج تحسین پیش کریندے ہوئے آکھساں کہ اڄ دا کارواں رانا فراز نون، بریگیڈیئر قیصر ملک اور جیڑھے ساݙے نال ہم نوا ساتھی ہن، ایپکا یونین، جماعت اسلامی، اے تمام دا پہلا ٹریلر ہئی، اے پہلی جھلک ہئی، اصل پارٹی تو اب شروع ہوگی۔ انشاءاللہ ایواناں کوں ہلیسوں۔ اڳلے مرحلے اچ قائدین دے جیڑھے وی صوبہ محاذ دے ذمہ دار ہن، جنہاں اس ملتان دی مرکزیت دے شب خون مارے، اس عوام دے مینڈیٹ کوں روندے، اڳلے مرحلے دا اعلان انہاں دے گھراں توں گھراں توں شروع تھیسی۔ انشاءاللہ کیا آہدے ہو؟ تساں کیا آہدے ہو؟ اڄ ڈیٹ اناؤنس کر ݙتی ونڄے؟ اچھا۔ اے ملک صاحب فیصلہ کریسن کہ ڈیٹ اڄ اناؤنس کرݨی ہے یا محرم توں بعد۔ انشاءاللہ ڳالھ ٹر پئی ہے۔ قریشی صاحب، ڳالھ ٹر پئی ہے۔ ایکوں بند کریندا ݙیکھے۔ اے نہ سمجھے میری منزل کوں زمانے لڳسن۔ اور اساں مسافر ہیں سوجھلاں دے۔ اساں مسافر ہیں سوجھلاں دے۔ اساں اے سورج ولا ابھرسوں۔ اساں اے سورج ولا ابھرسوں۔ اساں ازل توں حسینی ہیں یارو۔ اساں یزیداں کوں نک تے کرسوں۔ نعرہ۔